ሰላም ሰላም ክብራትን ክብራንን ነዛ ቻናል ተኸታተልቲ እንኳዕ መድሓኒና ኢየሱስ ጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ንበዓለ ልደቱ እንኳዕ አብፅሐኩም ርሑስ አውደ ዓመት እናበልኩ ነዛ ቻናል ሓደሽቲ ዝኾንኩም ሳብስክራይብ ጌርኩም ናይ ደወል ምልክት ብምጽዓን ቤተሰብ ኩነይኩም بدقامي انكو عبص حكوم ناي عامد سبات يولنا سدتنا حصيرو واب سدت زلنا نولدنا نوعدنا وعد زلو دما بتعينا يحلولنا باركز بمغنيات أود أمت بزعوا عداقاتا أسبيزان كمو زبالون كندي ألو كاب عمي لو معامت دو يحاش ماني وبزبل أو كتما غرو طيقي كاب زمصاخبو نواخم حيزة مسيان لخمو بسمو نخدكاتاتو لني بتحتنا اللابو مباركس نايلو معنتي فيديوي كمزو فيديو تريقو زلكم بزعوا أسبيزا وزيت أسبيزان إيه مباركس شينا وكبلكم كم زتري وزلكم بتعمد سولو أسبيزات علو كميدر كاروت ببعينتو أسبيزات علو شجرتي لما عنتي عداقة أو كتما وقرا نحدا كيلو 30 قرشي يشوت علو كعمي نايلو عنتي يحش عمي كاب 7 كاب 8 أنا حدا كيلو شجرتي شوت نيرو لما عمت جن 30 قرشي يشوت علو كمو دما كوميدرة النيو كوميدرة ون كمو بتماساسلي 30 قرشي يوز شوت زلو قصيلنا دما أنا كابز حتتكوم برتقال ويكعا أرانشي حدا كيلو كلتا 250 يشوت بانانا دما كاب 6 اسكاب 75 نحدا كيلو يشوت ألو قاريا حدا كيلو 8 قرشي يشوت ألو صعدا شجرت دما حدا كيلو 800 እናተሸወጠ ይርከብ ቀፂልና ንሪኦ ድማ ብዛዕባ ስጋን ውፅኢት ስጋን እዩ እንቋቁሖ ንሓደ ፍረ 20 ቅርሺ ይሽወጥ ኣሎ ኣብ ከተማ ውቕሮ ኣብ መንጎ ድማ ይርስዕ ኣለኹ ይቅርታ ዕምበባ ንሓደ ኪሎ 800 ይሽወጥ ኣሎ ቡና 1500 زيتي كلتا شحن 5 لتر شكر نحد كيلو كلتا 200 الناتو شوط يركب كمو دما لحليفنا نايدور هواقا كناتينا واقا اتزناسة حاد الشح ماخلوي عداقا سكاب شحن 300 الناتو شوطو يركبو درهو قازلنا نريو دما سقا نحادو كيلو اون حدا شحن كلتا 200 ألو صباح انتاي كندي كم زبال اي فلتون يو مخنياتو اتي اودا امت زبل علو معالتي صباحيو راوع بعيلو او سوشال ميديا ون سبي كراخر اللو نيرقن تنكاتن لداتن او صوم اب راوعن عارون كوعلا تلوا يبلع أين مقنياتو نابنت لهم معنتي سالوسو إلى اللو صوام يو اتز سعر ناس عاري أقاتم كوينو صوما لدات ويقع صوما نويات زي صوما سبقن لهم معنتي قديتا كصوما اللو يزبل زولو كأبوتاتنا زي سامع هو إيه كمودو ما تنكت عروي اند حرداتو الكوينة حاموس ناي قديتا نابنت عزي سعراتي يو حاموس سعراتي يا حاموس قن ناي قدن حاموس تسعيمات وعلى اللوا تعروي قن تبلعيا مالتي بقو إيه ناي لما عن تعداقا حدا شحلو سقا سوا حقن بمخنيات أو دامت كوسخ يخيل زي كوسغون يخيل بمالتي نايس وحدا كان نريو قصيلنا نريو دما واقا اواقعن طيلن ايو كخون نسبله صبوق طيل ويكع بقع 800 هاي يقبرلنا 8 شحيو 8 شح
ይሽወጣሉ እስካብ 15,000 እናተሸወጡ ጤልን ኣባጊዕን ይርከቡ። ቀፂልና ንሪኦ ድማ ዋጋ ኣውዕር እዩ። ዋጋ ኣውዕር ድማ እቶ ዝዓበየ ዋጋ 60,000 50,000 እስካብ 45,000 ከከም ደረጅኦም ኣውዕር ወይ ከዓ ኣላሕም እናተሸጡ ይርከቡ ማለት እዩ። እቶም 60,000 እቶም ስጋኦም ሙሉእ ዝበለ ነጋዴ ዝጥቀምሎም ስጋ ዝሸጥሎም ስጋ ቤት ዝጥቀምሎም እዮም። ካብኦም ትሕት ዝበሉ ድማ ሰብ ከከም ዓቕሙ እዩ ንጉዳይ ዝሕልፍ ሕጂ ስዕረት ኣትየሎ ናይ ህዝብና ድማ ክርስትና ኣሎ መርዓ ኣሎ ተስካር ኣሎ ኣብ ወርሒ ጥሪ ብዙሕ እያ ዝሓልፍ ብዙሕ እያ ተተኣናግደልና ወርሒ ጥሪ እና በብደረጁ እዮም ዝግዝኡ ካብ 45,000 ጀሚሮም እስካብ 60,000 ኣለዉ ክብለኩም ይፈቱ። ቀፂልና ንሪኦ ድማ ይቅርታ ኣብዚ ረሲዐ ዝረሳዕዎ ነገር ባዘክሩኒ እንታይ ረሲዐ ወይለከኒ ብዛዕባ ኣባጊዕ ሕሊፍና ኣለና። በቃ እዚ ይመስል ነይሩ ክብራት ተኸታተልቲ ርሑስ ኣውደ ዓመት ብድጋሜ ክብለኩም ይፈቱ። ናይ ዓመት ሰባት ይበለና። ብቅፅል ኣቢለ ድማ ብፍላይ ኣፅብን ተወለድትን ኣፅብን ከባቢኣን ተወለድቲ ኣፅቢ ወንበርታ ብምኽንያት ሃይማኖታዊ በዓል ኣቢሉ ዝኽበር ድሙቕን ሕላገትና ሕላገት ኣፅቢ ወንበርታ ዝኾነ ሁራ ሰለስተ ደሚቑን ገሊሁን ኣብዚ ደረጃ እዚ ብምብፅሑ ኣዝዩ ደስ ኢሉኒ እዩ። ካብዚ ብልበለፀ ኣብ ዩኔስኮ ንክምዝገብ ድማ ተስፋ ኣለኒ። ንዓኻቶም ሒዝና ኣብ መበቆሉ ኣብ መረበቱን ሁራ ሰለስተ ኣፅበደራ ወንበርታ ዝኽበር ኮይኑ ካብ ዝተፈላለየ ከባቢታት ተኣኪቦም ኣብ ኣፅቢ ወንበርታ ከም ዝኽበር ኩሉ ህዝቢ ዝፈልጦ ኮይኑ ሎሚ ዓመት ድማ ብዝበለፀ ከም ዝኽበር ዘሎን ደሚቑን ገሊሁን ዝዓበየን ዝነኣሰን ሕላገትና ሁራ ኣያታትና ሁራ ዓበይቲ ኣሕዋትናን ኢሎም ዘድምቕዎ ኣለዉ። ክቡራትን ክቡራንን ኣቦታትናን ኣሕዋትናን ኣዚና እናመስገንና ስደትና ሓፂሩ ድማ ምሳኻቶም ነውዕሎ ይግበረና። እንኳዕ ኣብፅሕኩም እንኳዕ ኣብፅሐና እናበልኩ በድጋሜ ኣፅብን ተወለድቲ ኣፅብን ዝኾንኩም ባህልኹምን ክብርኹምን ትውፊታትኩምን ንምዕቃብ ሓውና መምህር ገረዝሄር ሃፍቱ ደስታ፣ ሓውና መምህር መዝገበ ዘባዜን፣ ሓውና ቅርታ ስሙ ረሲዐ የለኹ ሰለስተ ኣሕዋትና ኣለዉ። ብዛዕባ ሁራ ሰለስተ እንድሕር ዳኣ ክትፈልጡ ተደሊኹም ባህልኹም ክትፈልጡ ክትገዝእዎን በትሕትና ኣለበኩም። ርሑስ ሓድሽ ዓመት ርሑስ ኣውደ ዓመት ይግበረልና። ርሑስ ናይ ዓመት ሰባት ይበለና። በድጋሚ ርሑስ ኣውደ ዓመት ሰሰናዩ። ቪድዮ እንድሕር ዳኣ ተመቺኩም ላይክ ሳብስክራይብ ምባል ኣይትረስዑ ኢኹም። ሰሰናዩ